خىتاينىڭ تۈركىيەدە تۇرۇشلۇق ئەلچىخانىسىنىڭ ئىككى دىپلوماتى تۈركىيە بۈيۈك بىرلىك پارتىيەسىنى زىيارەت قىلىپ، ئۇلاردىن ئۇيغۇرلارنى قوللىماسلىقنى، غەربنىڭ ئۇيغۇرلار ھەققىدىكى تەشۋىقاتىغا ئىشەنمەسلىكنى تەلەپ قىلغان. لېكىن بۈيۈك بىرلىك پارتىيەسىنىڭ مەسئۇللىرى خىتاي دىپلوماتلىرىنىڭ تەلىپىنى رەت قىلغان. خەۋەرلەردە خىتاي دىپلوماتلىرىنىڭ بۈيۈك بىرلىك پارتىيەسىنى قاچان زىيارەت قىلغانلىقى تىلغا ئېلىنمىغان. لېكىن بۇ خەۋەر 21-يانۋار تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلى ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتىنى يېقىندىن كۆزىتىۋاتقانلىقىنى بىلدۈرگەن كۈنى تارقاتتى. بۈيۈك بىرلىك پارتىيەسىنىڭ مۇئاۋىن رەئىسى ئۇنسال قارابۇلۇتنىڭ تۈرك ئاخبارات ۋاسىتىلىرىگە بىلدۈرۈشىچە، خىتاينىڭ ئەنقەرەدە تۇرۇشلۇق ئەلچىخانىسىنىڭ مۇشاۋىرى چېڭ ۋېيخو بىلەن ئەلچىخانىنىڭ سىياسىي ئىشلىرىغا مەسئۇل بىرىنچى كاتىپى ۋاڭ فېي بۈيۈك بىرلىك پارتىيەسىنىڭ مەركىزىنى زىيارەت قىلىپ، مۇستاپا دەستچى بىلەن كۆرۈشۈشنى تەلەپ قىلغان بولسىمۇ، بۈيۈك بىرلىك پارتىيەسى باش كاتىپى زۇبەيىر تۇنىش بىلەن مۇئاۋىن رەئىسى ئۇنسال قارابۇلۇتنى كۆرۈشۈشكە بۇيرۇغان. ئۇنسال قارابۇلۇتنىڭ بىلدۈرۈشىچە، كۆرۈشۈشتە خىتاي دىپلوماتلىرى مەزكۇر پارتىيەنىڭ ئۇيغۇرلارنى قوللاۋاتقانلىقىدىن بىئارام بولۇۋاتقانلىقى، بولۇپمۇ ئۇلارنىڭ شەرقىي تۈركىستان ئىسمىنى قوللانماسلىقىنى تەلەپ قىلغان. خىتاي دىپلوماتلىرى يەنە مەزكۇر پارتىيەنىڭ 7-فېۋرال كۈنى ئەنقەرەدە ئۆتكۈزمەكچى بولغان شەرقىي تۈركىستان ناملىق مۇھاكىمە يىغىنىنى بىكار قىلىشىنى، ھېچ بولمىغاندا بۇ ئىسىمنىڭ ئورنىغا شىنجاڭ دېگەن ئىسىمنى ئىشلىتىشنى ئوتتۇرىغا قويغان. ئۇنسال قارابۇلۇتنىڭ بىلدۈرۈشىچە، ئۇلار خىتاينىڭ ئۇيغۇر رايونىدىكى ئاسسىمىلياتسىيە سىياسىتىنى تەنقىدلەپ، شەرقىي تۈركىستاندا قېرىنداشلىرىمىز ئۆز تىلى ۋە دىنى بىلەن ياشىيالمايۋاتىدۇ. خىتايلارنى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ ئۆيلىرىگە ئورۇنلاشتۇرۇشىنى قانداقمۇ قوبۇل قىلغىلى بولىدۇ؟ بىز شۇ ئۆينىڭ ئىگىسى بولغان بىر ئۇيغۇر قىزنى خىتايلار بىلەن ئۆيلىنىشكە مەجبۇرلاشقا قانداق رازى بولىمىز، دېگەن. شەرقىي تۈركىستان كۈنەس ناھىيەسى ناراتتىكى بىر تۈركۈم قازاقلارنى يەرلىك ھۆكۈمەت نامراتلىقتىن قۇتۇلدۇرۇش ئېشىنچا ئەمگەك كۈچى قاتارىدا بۇ يىل كىرىشى بىلەن جياڭشى نەنچاڭدىكى ئالەم قاتنىشى گۇرۇھىنىڭ تارمىقى ھەربىي كارخانىغا يۆتكىگەن ھەمدە ئىشتىن چۈشكەن بوش ۋاقىتلىرىدا مەجبۇرىي خەنزۇ تىلى ئۆگىنىشكە ۋە كوممۇنىستىك پارتىيەگە كىرىشكە تەلەپ قىلىنغان. بۇ قازاقلارغا مەسئۇل بولغان بىر كىشىنىڭ دېيىشىچە، مەزكۇر زاۋۇتنىڭ خاراكتېرىنى تونۇشتۇرۇپ، ئالدى بىلەن سىياسەت، ئاندىن قالسا ئىقتىساد دېگەن. يەنى ئالدى بىلەن ئىدىيە ئۆزگەرتىش، ئاندىن باشقا ئىشلار بىلەن شۇغۇللىنىش كېرەك ئىكەن. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا زورلۇق بىلەن كاندىدات پارتىيە ئەزاسى تەربىيەلەش كۇرسلىرىغا قاتناشتۇرغان. جياڭشىغا يۆتكەلگەن ئەرزان ئەمگەك كۈچلىرىنىڭ ئايلىق ئىش ھەققى 300 يۈەن بولسىمۇ، تاماق ھەققىگە تۇتۇۋېلىش باھانىسى بىلەن بىر تىيىنمۇ ئەمگەكچىلەرنىڭ قولىغا تەگمىگەن. يەپ ئىچىش، يېتىپ قوپۇش ۋە بارلىق پائالىيەتلىرى زاۋۇت ئىچىدە بولۇپ، خۇددى چوڭايتىپ قويغان تۈرمىگە ئوخشايدىكەن. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋىرىدە، شەرقىي تۈركىستاندىكى زور كۆلەملىك سىياسىي تۇتقۇندا كۆپلىگەن ئۇيغۇر سەرخىللىرىنىڭ، شۇ قاتاردا بىر قىسىم ئۇيغۇر تەنتەربىيە چولپانلىرىنىڭ مەھبۇسقا ئايلاندۇرۇلۇشى خەلقئارادا زور غۇلغۇلا قوزغىغانلىقى مەلۇم. خىتاي كوممۇنىستلىرىنىڭ يېقىندىن بۇيان بىر قىسىم ئۇيغۇر بوكس چولپانلىرىنى ۋە ئۇلار قولغا كەلتۈرگەن غەلىبىلەرنى تەشۋىق قىلىشى بۇ ساھەنى كۆزىتىپ كېلىۋاتقان بىر قىسىم ئانالىزچىلارنىڭ گۇمانىنى قوزغىدى. خىتاي خەۋەرلىرى تورىنىڭ 22-يانۋاردىكى خەۋىرىدە ئۇيغۇر بوكس چولپانلىرىدىن ئىلشات ئەنۋەر ۋە زۇلپىقار مەمتىمىننىڭ چۇڭچىڭ شەھىرىدە ئۆتكۈزۈلگەن مەملىكەتلىك بوكس بىرلەشمە مۇسابىقىسىنىڭ تۆتىنچى پەسىللىك مۇسابىقىسىدە غەلىبە قازانغانلىقى تەپسىلىي خەۋەر قىلىنغان. شۇنداقلا 2019-يىلى ۋەتىنىمىز جۇڭگو ئۈچۈن بىر ئالتۇن مېدال ئالغۇم بار دېگەنلىكى ئەسكەرتىلگەن. خەۋەردە ئېيتىلىشىچە، بۇ ماھىرلار تانزانىيىلىك ۋە خىتاي رەقىبلىرى بىلەن مۇسابىقىگە چۈشكەن ھەمدە ئۆزلىرىنىڭ چېۋەر ۋە چەبدەس ھۇجۇملىرى بىلەن رەقىبلىرىنى مەغلۇپ قىلغان. يېقىندىن بۇيان بوكس تۈرىدىكى مۇسابىقىلەردە ئۇيغۇر دىيارىدىن چىققان ماھىرلار زور نەتىجىلەرنى قولغا كەلتۈرمەكتە ئىكەن. ئەمما تەنتەربىيە ساھەسىدە نام چىقارغان چولپانلارنىڭ لاگېرلارغا قامىلىشى خەلقئارانىڭ ھەيرانلىقىنى قوزغاۋاتقاندا، بوكس ساھەسىدىكى ئۇيغۇر ماھىرلىرىنىڭ ئالاھىدە خەۋەر قىلىنىشى بىر قىسىم ئانالىزچىلار خىتاي ھۆكۈمىتىنىڭ خەلقئاراغا ساختا كۆرۈنۈش تەييارلىشى، ئۇلار مۇشۇ ئارقىلىق خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا ھەر تەرەپلىمە پۇرسەت يارىتىپ بېرىۋاتقانلىقىنى تەشۋىق قىلماقچى، دېدى. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى تەشكىلاتى، ئۇيغۇر كارخانىچىلار تورى ۋە ئادامس مەركىزى قاتارلىق ئورۇنلار بىرلىشىپ ئۆتكۈزگەن ئۇيغۇرلار ھەققىدىكى دوكلات بېرىش پائالىيىتى 18-يانۋار كۈنى كەچتە ئامېرىكىدىكى ئەڭ چوڭ مەسچىتلەردىن بىرى بولغان ئادامس مەركىزىدە ئۆتكۈزۈلدى. ئالدى بىلەن ئادامس مەركىزىنىڭ ھەيئەت ئەزالىرىدىن روبېرت ماررو ئەپەندى سۆز قىلىپ، دىنىي ئېتىقادنىڭ ئىنسانلار بەھرىمەن بولۇشقا تېگىشلىك ئەڭ ئەقەللىي ھەرىكەتلەردىن ئىكەنلىكى، نۆۋەتتە ئۇيغۇرلارنىڭ مۇشۇنداق ھەقلەردىن بەھرىمەن بولۇش ھوقۇقىنىڭ تارتىۋېلىنىپلا قالماستىن، ئۇلارنىڭ دىنىي ئېتىقادى سەۋەبلىك قانداق زۇلمەتكە مۇپتىلا بولۇۋاتقانلىقىنى قىسقىچە بايان قىلىپ ئۆتتى. شۇنىڭدەك بۇ ھەقتىكى تېخىمۇ ئىشەنچلىك ئەھۋاللاردىن خەۋەردار بولۇشنى، BBC قاتارلىق دۇنيادىكى داڭلىق ئاخبارات ۋاسىتىلىرىنىڭ ئۇيغۇرلار ۋە ئۇيغۇرلار دىيارىدىكى لاگېرلار ھەققىدە ئىشلەنگەن سىن ماتېرىياللىرىنى كۆرۈشكە ھاۋالە قىلدى. شۇنىڭدىن كېيىن ئادامىس مەركىزىنىڭ ئىمامى باشلىق بىر قىسىم دىنىي ئۆلىمالار بۇ ئىشنىڭ ئەھمىيىتى ۋە زۆرۈرىيىتى ھەققىدە سۆز قىلدى. ئۇيغۇر شاھىتلىرىنىڭ ئالاقىدار مەسىلىلەر بويىچە نەق مەيداندا گۇۋاھلىق بېرىشى ئۇيغۇرلار ئۇچراۋاتقان زۇلۇمنى يىغىن ئەھلىگە نەق مەيداندا يەنە بىر قېتىم جانلىق تەسۋىرلەپ بەردى.